چئو سبحان الله. جانب آهي جڳ ۾ جن سار ٿي ويا، عربي گهوٽ آيو اڄ ڀٽن فقيرن هن جماعت جا ڏکڙا لهي ويا. چئو سبحان الله. اٺي بوند برسات برسن بهاريون، سهڻا گل گلابي سي گلزار ٿي ويا، عربي گهوٽ آيو مدني گهوٽ آيو رنگڙا لڳي ويا. چئو سبحان الله. او ڪتيون قطب تارا بتي ڇاهي بجلي. چئو سبحان الله. هو ڪتيون قطب تارا بتي ڇاهي بجلي، محمد مٺي جي اڃا تيز تجلي، چڱا چئن طرفن کان چمڪار ٿي ويا، عربي گهوٽ آيو مدني گهوٽ آيو عرش فرش وارن کي رنگ لڳي ويا. چئو سبحان الله. اما آمنه ٿي فرمائي منهنجو گهوٽ آيو عرش تائين نور. چئو سبحان الله. فرش تائين نور، ڪعبي تائين نور. چئو سبحان الله. مشرق ۾ نور، ڀلا ائين ڪونه سمجهندو سڌي ۾ ڏسيان، اوڀر تائين نور، اولهه تائين نور، ڏکڻ تائين نور، اتر تائين نور، شام جون ماڙيون پئي ڏسان. چئو سبحان الله. اسرا جي جهنگل ۾ ڏاچن کي چرندي پئي ڏسان، خوشيون ٿيون ملهائن هڪ ٻئي کي، ڳچين جا ڳيراٽا پائي مبارڪون ٿيون ڏين، مرحبا يا مصطفيٰ. مڪي پاڪ ۾ آمنه جي جهوليء ۾ اسان جو به نبي رسول آيو. جانور به خوشيون پيا ملهائن. چئو ڪسريٰ جي ڪوٽن جا ڪنگرا ڪري پيا، بت ڊهي پيا. محبوب جو ڏاڏا سائين ٿا فرمائن، مان ڪعبي ۾ موجود هيس، مان انهي مهل ڏٺو ڪعبو منهنجي پٽ عبدالله جي گهر جهڪي ٿو پيو، سجدي ۾ هليو ٿو وڃي، خوشيء ۾ جهومي ٿو. تڏهن تباريجون ڪڍندا هوندا، خوشيء ۾ جهومندا هو. منافق ته چوندا آهن، يار هو ڏسو نچن ٿا، ڇو نه نچون، ملائڪ نچن، حورون نچن، ڪعبو نچي، ملائڪ جهنڊا لڳائن. چئو سبحان الله زور سان. ڪعبي ۾ جنبش آئي، پکو شايد اسپيشل آهي، ڪعبو جهڪي ٿو. تڏهن سهڻو احمد رضا خان بريلوي عاشقن جو سرتاج، جيڪو بريلوين کي نرالو ڪري ويو. چئو سبحان الله زور سان، چئو سبحان الله. اهو سهڻو احمد رضا جڏهن حج ڪري، چئو سبحان الله، اهڙا عاشق به جتي لهي سڌو مديني پاڪ ويندا. ماڻهو چوندا عمرو ديدار ٿي نه ڪعبو ڏئي ٿو اچي پوء اينداسين. چئو سبحان الله. جڏهن مڪي پاڪ کان اوڏانهن هلي ٿو، ڇا ٿو چئي، آئو حاجيو ڪعبه تو ديک چڪي هو، اب ڪعبي ڪا ڪعبه ديکو، اب ڪعبي ڪا ڪعبه ديکو، دنيا اس ڪو سجده ڪرتي هي، مگر يه ڪعبه محبوب ڪا سجده ڪرتا هي. هلو هلو حضور جو روضو ڏسو. چئو آمين. انشاء الله سڀ هلندو. ها انشاء الله سڀ هلنداسون. چئو سبحان الله زور سان، چئو سبحان الله. اما آمنه.